تربت ءَ گوستگیں دو روچانی نیام ءَ ٹریفک ویل ءَ چار مردم سک ٹپی، سئے ٹپیانی جاور نگیگ۔ کیچ اسپتال ءِ بنشون ءِ ردا تربت بلیدہ روڈ ءِ سرا گاڑی ءِ ٹائر ءِ برسٹ بوگ ءِ سبب ءَ گاڑی چپی بوتگ۔ چریشی ءَ پد گاڑی ءَ آس لگتگ، یک مردمے ٹپی۔ گوستگیں روچ ءَ بس ٹرمینل ءِ نزیک ءَ گاڑی ءِ چہ پل ءَ جال کپگ ءِ سبب ءَ دو مردم ٹپی۔ لاکھڑا داں اتھل روڈ ٹھیکیدار ءِ بے پرواہی ءِ سبب ءَ رد جوڑ کنگ بوتگ۔ چیزے ماہ گوزگ ءَ پد روڈ پدا پرشت ءُ پروشیں۔ محکمہ بی اینڈ are ءِ انجینئرز ءُ ایس ڈی او ءَ کاگدانی تہا اے روڈ سرجم کتگ، بلے کرپشن ءِ سبب ءَ اے روڈ سفر ءِ قابل نہ انت۔ ہمے روڈ یک پہلے پیر گوٹ ءِ نزیک ءَ ہم پرشت پروشیں۔ الیکشن کمیشن ءَ فیصل واوڈا ءِ نااہلی کیس ءِ فیصلہ محفوظ کتگ۔ الیکشن کمیشن ءَ فیصل واوڈا ءِ ہلاف ءَ نااہلی ءِ سرا درخواستانی سرا کیس گوش دارگ بوتگ۔ وکیل ءَ گوشتگ کہ ریٹرننگ آفیسر ءَ پاسپورٹ ءِ منسوخی ءِ دستاویزات دئیگ بوتگ انت۔ بنجاہی تعلیمی ادارہ ءِ استاداں یک رندے پدا ڈی چوک ءَ زہرشانی بندات کتگ۔ زہرشانی کنوکاں دگ ٹریفک ءِ واستہ بند کتگ۔ زہرشانی کنوکاں بیریئر ءُ ٹٹ دور کتگ انت ءُ پارلیمنٹ ہاؤس ءِ دیما مچ بوتگ انت۔ زہرشانی ءِ سبب ءَ وانگ ءُ زانگ ءِ عمل اوشت ءِ آماچ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ دو دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28894 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,92,406 مردم اثرمند بوتگ انت۔ تیوگیں ملک ءَ 25 دسمبر ءَ ہور ءُ برف گواری ءِ گمان۔ محکمہ موسمیات ءِ ردا روکپتی گواتانی رد شمبے بیگاہ ءَ ملک ءِ برزی دمگ ءَ بندات باں۔ شمبے ءُ یک شمبے ءِ روچ ءَ بلوچستان، سندھ ءِ بازیں دمگ ءَ ہور ءِ گمان انت۔ یک شمبے ءَ بگر داں سئے شمبے ءَ اسلام آباد، گلگت بلتستان ءُ کشمیر ءَ ہم ہور بیت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار شہباز گل ءَ گوشتگ کہ بدبہتی ءَ پاکستان ءِ لہتیں مردمانی ایجنڈا مہلوک دلپروش کنگ ءَ انت۔ میان استمانی سطح ءَ گران بہائی ءَ ابید پاکستان ءِ معیشت باز گہتر انت۔ اگاں ما دنیا ءِ معاشی جاوراں گوں پاکستان ءَ ہمدپ بکنیں، پاکستان ءِ معاشی جاور باز گہتر انت۔